سلام تعنا هبلي كما ياللهم كما يتغنيو كبراتن فتواتن تختاتلتي شدن رياكتس وان يو دا شدن نيشن انكو عبد الحان نابز channel زي دمر بالكم انكو عبد الحان مصاخم كبلكم دلي نايلو معنتي ارسته غدات بطعمي زغرماين مبزحاتو غزي كابتا زقنيت ارسته غداي جمر بيلنا كومينا رياكت نغبر مالتي نسخاتكم نز channel زي حدشتن دحر اخوينكم سبسكرايب እናገበርኩም ነዚ ቻናል ከተተባብዑ ይዕድመኩም ነባራትን ተኾይንኩም በተመሳሳሊ ሃናጻይ ሪኢቶ ጻሐፉ ላይ ክብለኩም ይደሊ አቦ በጣም ነው የምትመቸኝ በጣም ሚዛናዊ ነህ ኢል ማለት እዩ ሁሴን ትርፉ ዝሃበኒ ሃናጺ ዝኾነ ሪኢቶ እዩ በጣም ሚዛናዊ ኢኻ በጣም ኢኻ ደስ ብለኒ ትምቾኒ ኢኻ ኢል ማች ሪስፔክት በጣም ይቀነለይ ክብረት ይሃበለይ ክብለከ አዝደሊ ሁሴን ሓወይ ማለት እዩ Thank you much indeed. ቀጸልና ተስፉ ጸጋ ግርማይ ሽደን ንፉዒኻ መደባት ካይ ጸልኦን ግን እዚ ዘለና የኦዋን ነጽር እዩ ስለዚ መርገጽኻ ነጽር ካብ ጎን ተቃለስቲ ሓቂ ቦገን ትግራይን ኤርትራን ኮይንካ ሓገዝ ካም ተተበርክት ጽቡቕ ነይሩ ይብል ሪኢቶይ ኢልነሎ ማለት እዩ ተስፉ ጸጋይ ግርማይ ዝሃበኒ ምቁር ካሊ ሪኢቶ እዩ ማለት እዩ ጽቡቕ ሓሳባት ካ ተቀርብ مرجع خاجن وسن فلوتن كون خلالو إلنا نزيون أي سلا أخوان مالتيوم نامنا لهم عند فيديو أقدم بيسكركم يم زوم تريهم زلهم فيديوهات اتقدماي مالتيو كفتم لهم عند نريهم أبلات برجيد نحمدو أديس وكأمريحنة برجيد نحمدو أديس تأثيرهم مصنوع مفلت بدحري إخاء بخما يوم تأثيرهم نيرهم جل زبل مجلسي بده حسابات الناتهم حسابهم نجلس صنيحهم لهم عندي ملسخن ولينا لهم اللوم سكتري وتدلي مثلا حكيت ملسي لسقوينا حملكم مالتي قصل بيلنا خا نريهم حدا مدب كا ابونا نفسي محرو برخت منغست اب ارتيست سنطواوي برخت منغست اب مالتيو عرسو زخونه نبهلنا كغله زخلن سرحت بهلنا عقيبو زخدن عبي ناي سنه طبب وصيتن ابركتون تالنتن كلتن زنبورو سبيو بزحات سبات إيري تي في نمنتاي بزعباناتو سرعة قبرن حلفت كاب عالم ويكا زينا عرفتي زي سرحت زبل بوزحات تقاويم منيرهم أول سعيد النزيئة كمدع عسي تمثل زخونة نجار أمت يلو anyways هو سلت أنا ونيلو ونيري بتقول دايزي حيزة لكم مت يلا خيم كالوت أرست قد دايت مس قد دايزي ملكيتهم بزحات سبات كونيرو كونين ورون زبلون رئيتو تاتو من حابريتاتو من أكفيلو من اللو أبز قد دايزي مالتيو نبتنا إلو مع أنت فيديو بدنبي صبق زخونة رياكشن نسخاتكم زي توصلو أنا رياكت زقورو اللي إنا إلو مع أنت رياكشن let's go welcome to Shidden Reacts 1 laugh loud livery أشي قصيلة نعطنحن حويناتي ربص إل كامبري نابي خالو مع أنت ختزاربي خاخبك عدل لك أيو مريحنة برجيد محمد إثيوبيا نهزبي مسجون الله سمعوهم كلهم تقالستي برجيد محمدو أمول عالم لكم دليت فتحي دقيمنا سلام نقولكم نصهم زلنا تعالواي أمرارها برجيد محمدو شانفر إثيوبيا هنا كساب حجي كلنا كمن نفلتو أب تحتي أبدا بوليس أم مسنحي وي معرمي زي كنا ترتري يسولو زعدي أكيدي نعسران شوعاتن معالتي سنحنا بسلام وزيدا لو معالتي أبنا يولكنا بيج فيسبوكنا نقبرو زلنا نتي زقبو نتي فلتو زقبو حاكون بزيارة فيبنا أبز ملكوتو أكال مزينا حبريتا حساب النهب نتي زلو بعالم خيد زلو قوي زخوانا حبريتا هدئ نخبلن نتي أبلو علنا كم تقالستي كم بسعودكمن كم هواتكمن أبلو علنا متن بحالفو حاجزن مورالاوي دقافن زتقبرنو نمسقانا متعينا هم زلنا كله كفلت ندلي كابزو وصعي نحنا تحدى نوع تحدى جيجا ناي تحدى بونير ناي تحدى جيجا نير كن بلا يكوننا نمشينا زلنا ثم عالتي نخلهم تي قبل علنا زتجبر سناي نجر مسجانا خنهبينا نمشينا زلنا بزعجات أمي دقيمة نتي مرالون
ሰብአዊ ዝኾነ ኣካይዳ ዝነበረ ኣዚና ምስጋና ኣለና ኣዚና ከዓ ተሓቢና ማለት እዩ ካብ ፖሊስ ጣብያ ሰላምና ጸጥታ ኮሚሽን ዝነበርናየን ጣብያታት ኩለን ምስቲ ዝነበርና ጽቡቕ ዝኾነ ርክብ እሳቶም እውን ኣብ ልዕልና ዝገበርዎ ሓልዮትን ዝኾነ ዓይነት ጸቕጢ ዘይብሉ ኣተሓሕዛ ብምንባሩ ኣዚና ንመንግስቲ ኢትዮጵያን መሳርሕቲ መንግስቲ ኢትዮጵያ ሰንሰለትን ነመስግን ኣብ መላእ ዓለም ዘለኹም ኤርትራውያን ከዓ ኣብ ውልቅና ኣብ ቤተሰብና ኣብ ቃልሲ ኣብ ኩሉ ዝግበአኩም ሓላፍነት ስለ ዝተዋፅአኹም ደጊምና ደጋጊመ ምስጋናና ልዑል እዩ ኣብ ሰናይ ግዜ ረኺብና ኣብቲ ዝጠዕመና ክሳብ ንመፅእ ምስጋናና ክትቀበሉ ሰናይ ፍቃድ ይኹነልኩም ቴንክ ዩ ሓራይ ከምዚ ምፃይ ዘርሰናይ ክብሎ ፀንሐ ንሕና ማለት ኣብ ዝሓለፈ ወርሒ ንሓደ ወርሒ ዝኣክል ኣብ ትሕቲ ፖሊስ ፀኒሕና ሕጂ እውን መፂና ዘለና ነቲ ሃንቀውታ ዝምልክዕ ከምቲ ንክንወፅኣልኩም ትገብርዎ ነበርኩም ፃዕርታት ሕጂ እውን ድምፅና ንክሰምዑ ብዙሕ ሃንቀውታ ከም ዘለኩም ተረዲእና ሕጂ ክሳብ ግዜ ረኺብና ኩሉ ነገራት ተማዓራርዩ ኣብ ዝሓሸ ሜድያ መፂና ንዘራረብ ድምፅና ንህዝብና ከነስምዕ ስለዘለና ንኩሎም እቶም ዝፀዓወሩ ኣካላት ከነስምዕ ስለዘለና ኢና ሕጂ ናብቲ መልእኽቲ ንምሕላፍ ቃልሲ ከም ስሙ ቃልሲ እዩ ብዙሕ ዘጋጥም መስዋእቲ ክበሃል ከሎ ኩሉ ዓይነት መስዋእቲ እዩ ናይ ሂወት መስዋእቲ ኣሎ ከምዚ ንዓና ዘጋጠመና ኣሎ ብዙሕ ዘጋጥመካ ስለዚ ሕጂ መወዳእትኡ ግን ናቱ መዕረፊ ዓወቱ ከዓ ህዝቢ ራህዋ ህዝብኻ ምርካቢ ስለዚ ሕጂ እቲ ትገብርዎ ዘለኹም ኩሉ ዝገበርኩምና ፃዕሪ ሕጂ እውን ክቕፅል ኣብ ኩሎም ዜጋታትና ብኸምኡ ዓይነት መንፈስ ክንቅፅል ኩሎም ዜጋታትና ራህዋ ረኺቦም ክሳብ መስተሮ ዝረኽቡ ቃልስና ከምዘይዕርፍ እንዳኣነፀርና ኣብዚ ዝተገብረልና ምትሕብባር ኩሎም ናይ ዕርቂ ሽማግለታት ከም ብውድብን ብውልቅን ትገብሮ ዝነበርኩም ቤተሰባዊ ኣብ ቤተሰብና ይኹን ኣብ ኣባና እንዳመፃኹም ሞራል ትህቡና ነበርኩም ብጣዕሚ ብፅቡቅ ኢና ወፂና ንሕና ምስ መንፈስና ምስ ሙሉእ መንፈስና ምክንያቱ ሞራል ናይ ህዝብና እቲ መልእኽቲ ናይ ህዝብና ይበፅሓና ስለነበረ ኣጀኹም ዝብል ተስፋ ናይ ኩልኹም ብጣዕሚ ሞራል ሂቡና ብጣዕሚ ብተስፋ ኢና ወፂና ሕጂ እውን ፅቡቅ ወፂና ኣለና እቲ ናይ መወዳእታ ንሕና ሕጂ እውን ንዝኾነ ነገር ዘጋጥም ነገራት ብርጉእ መንፈስ ብሓቀኛ ዝኾነ ኣሰራርሓ ንኩሉ ነገራት ሬዲና ኣብ ጣውላ ኮይንና ክንፈትሖ እቲ ብጣውላ ዝፍታሕ ኣብ ጣውላ ኮይንና ክንፈትሖ ሓደ ፀላእ ከም ዘለና ኣሚንና ከዓ ኩላትና ናብቲ ሓደ ፀላኢ ከነተኩር እምበር ካልኦት ፀላእቲ እንዳፈጠርና ንኸይንከይድ ክላዎ ይደሊ ስለዚ ሕጂ እቲ ኣስፊሕና ሓሳብ ንገልፆ ብሜዳ መፂና ኩሉ ተዘጋጠመ ንብሕጂ እውን ከየጋጥም ናይ ለባም ክንፃወት ዘይኮነ ናይ ብሓቂ ልቦና ሃሊና ኩሉ ነገር ወፅዓ ህዝብና ኣግምታ ኣቲና ክንከዶ ኩሉ ትንገብሮ ኸይልታት ኣብ ረብሓ ህዝብና ንኽውዕል ይላቦ ቴንኪዩ ንዝገበርኩምና ኩሉ ቤተሰባዊ ይኹን ውልቃዊ ይኹን ኩልኹም ብጥርንፋት ይኹን ብውልቂ ዝገበርኩምና ሓገዝ ነመስግን ነዚኣ ንኽነብልና መፂና ቴንኪዩ ብጣዕሚ ዘመስግን ክሳብ ካልእ ግዜ ንረኸብ ሰላም ኩልኩም ተቓለስቲ ኤርትራውያን መጀመርታ እንኳዕ ሰላም ፅናሕኩም ክብል ፈቱ ኣፂለ እዞም ኣሕዋት ክገልፅዎ ፀኒሖም እዮም ኩሉ ምስጋናና ክነቐርብ ሓፈሻ ኣብዚ 27 ዝፀናሕናዮ ኣብዚ ናይ እሱር ግዜ ካብ ፖሊስ ጀሚርካ ናይ ፀጥታ ኩሎም ኣካላት ኣብ ዛዕሊ ዘለው ብፅቡቅ እዮም ሒዞምና ነይሮም ንሕና ወላሕንቲ ቅድሚ እውን ድሓን ዝኾነ ርክብ እውን ስለ ዝነበረ ድሓን ዝነበረ ፀቕጥታት ድሓን እዩ ነይሩ ዝኾነ ምስጋና ንክነቕርበሎም ንፈቱ ከዓ ካብኡ ምቕፃል ኣብ መላእ ዓለም ዘለኹም ተቓለስቲ ካብ ማሕበራዊ ሚድያታት ኣብ ኩሉ ተሳቲፍኩም ፀቕጢ ብምግባር ብዙሕ ነገር ኣስተዋፅኦ ዝገበርኩም ተቓለስቲ ድማ ክነመስግነኩም ይግባእ እዩ
يقنلنا خنبلكا فوتو والدي كاب موصال كاب ودبات يكون محبرات يكون كله نتوم سدرا تقالستي زخونه شجر كيغطوم مورال يكون بايكونومي يكون بكله ملء حاجه زغبركم تقالستون مسغانا يغباوكم من اخون ثانك يو بالي اقدمهم كلهم زوم صوت غلصو صنيحمم بزياده سفح بزبله ابي هونه ميديا منسينا انغلصينا حساب شعقد بزناي فيسبوك بيج قالهم لكم تي هنقوتا كنا حزب هنقوتا ስለዘሎ ሰላም ወጽና ለና ثانك يو كن بسددنا حراي سمعهم فيديو بأبلات بويك أب مرحنة أب أديس زخونو أب أديس زقمتو برجيد نحمدو استوها بمجلسيو دحري بيت ما أسرتي موصوم زتزاربو ويكا كاب أسر محيور مصوصو زتزاربو حسابي مالتيو كما رخبكمو صبغ ينيرو هزونا تشاقيلو كوني خل احنا لبام كنصاوت اين دلينا حجون لو تخمص اندحر اخوينو خنقالسي زغبانا نخلاخوم كن يقنيلنا نمسكن زبل حناصي زخونه رئيتو ديو قصله بيلنا بتقصيلو زلو فيديو حيزكم كسغري اتقصيلو زلو فيديو خا نسمعيو شنو مزمرا نعين نإلياس لوقاسن دلي مالخو يلو صويعني نشني مزمرا كيده ناي قدم ظرفي ناتو حنت نيرا بزعبا صمدو تملكت بزعبا سلام يا حتشاو ناي صمدو دغافاي مخانون نقبرو دلنا ناي سلام كيدي صبو مخانون ولو يأخلنا لو مسي ناي سلام ورخ نسمع كند تخصي تبل قال خبط ذكرو نجح مالتي تقدر في تطعملا يكون نزل اللقوان نزل ناي سلام كيدي تحجزوكم يا يلوني لحرزي انا خرخبو مدد نيرني نزنا بران صعب حراي إذا سمعكم ما فيديو كم مأتوي تصبغت خمس خونتن نعخاتكم كأ حسابكم كم تقلص لكم من رجس أني خويني إخزار بزخيل بوزحات سبات نسنة أباوي ما برخت من قستعب مالتيو نايانا نبونا نبو بهلنا نوراس بهلنا قعنا نبسايلنا هنقلص نخيل ملكوع أيا بهلي قرما قرعة بهلي تقرين عزنا برا مالتيو بوزحات سبات تقاوم يسمع له أنا حدا نجر مبال طرح يزاخلنا مالتيو اتا غداي ون بتماساساليت كلت حقتات اب ايانا نركبينا مالتيو እዚ ስነ ጥበባዊ አቦና ነብሱ በሰላም ይعرف حامد ይقللهم بوجم ربيلنا ክንከድ ከለና እዚ ባህል ወለድና ስለ ዝኾነ ንሱ ካብቶም ከምዚ ዓይነት ባህል ዘምሃርና ወለድና ሓደ ስለ ዝኾነ ማለትዩ አብ ባህል ትግርኛ እዚ ዘይባሃል ዘይልካዕ ወሳነ ዝኾነ ናይ ስነ ጥበብ ውጽኢታት አበርኪቱ ወይ ከዓ ምህርታት ስነ ጥበብ ዝኾኑ በግዜ ዘይሰዓሩ ምስ ግዜ ተቀዳዲሞም ንግዜ ክረትዑ ዝኽእሉ ልዕሊ መቃብር ዝተርፉ ስራሕቲ ገዲፎም ካብ ዝኸዱ ሰባት ወይ ከዓ አቦታት ሓደ እዩ ማለት እዩ እዚ ኣዝዩ ዝድነቕን ክኽበር ዝግብኦ ስራሕን እዩ ማለት እዩ ሓቅውን ስለ ዝኾነ ሓደ ሓቂ ኢልና ንሓዝ ከም በዓል በረኸት መንግስቲ አብ ዝኣመሰሉ አቦታት ድሌቶም ሓሳብ ከንጸባርቁሉ ዘይኽእሉ እንተጸባሪቆም ወይ ከዓ ሓሳቦም ተገሊጾም ድማ ብበዓሎም ብነፃነቶም ብቤተሰቦም ንዝበጽሖም ሓደጋ ፈሪሖም ሱቅ ክብልሉ ዝኽእሉ ስርዓታት ዝተፈጠረሉ ኣብ መንግስቲ ኤርትራ ወይ ከዓ ኣብ ኤርትራ ኮይኑ ድምፂ ህዝቡን ድምፂ ውፅዓትን ኣይኮነን ዝበሃል ነገር ከዓ ብተመሳሳሊ ሓቂ እዩ ክልተ ሓቅታት እዮም ዘለዉ እንተኾነ ግን ክልቲኦም ሓቅታት ሓደ ነቲ ሓደ ዘጥፍእ ወይ ከዓ ዝድምሰስ ኣይኮኑን እቲ ዳሕራይ ዝበልናዮ ክውንነትን ፍጻመን ወይ ከዓ ሓቂ ብዛዕባ አቦና ድምፂ ዘይኮነሉ ምኽንያቱ ርእዩ ንጹርን እዩ እቲ ስርዓት በላዕ ሰብ እዩ ማለት እዩ ግደፍዎም ንኻልኦት ሰባት ድምፂ ኮይኑ ከድሕኖምሲ ንባዕሉ ክድሕነሉ ዘይኽእል ዓዲ ኮይኑ ድምፂ ዘይኮነና ኢልካ ምዝራብ ኣዝዩ ዝኸበደ እዩ ዋላ እኮ ሓቂ እንተኾነ ማለት እዩ ክሳብ ክንደየናይ እውን ኣብ ከምዚ ዝኣመሰለ ቦታ ኮይኖም ሰባት ድምፂ እንተይኮኑ ድምፂ ክኾኑ ከም ዝኽእሉን ይግብኦም ከም ዝነበረን ግን ንእግረ መንገዱ ብግልባጡ እኳ ዳኣስ እቲ ስርዓት ኣዝዩ መላኽን ጨቆናይን ምዃኑ ዝሕብር ናይ ሳይለንት
ሳይለንስ በቃ በጠቅላላ እሲ እትግብረ መልሲ ሳይለንስ እዩ ሳይለንስ ተቃውሞ እዩ ሳይለንስ ዓርሶ ኢሉ ኩሉ ነገር እዩ ማለት እዩ አፉ ተሓቲሙሉ ዝነበረ ጉዳይ ስለ ዝኾነ ነዚ ድምጽ ኸውን ይግብኦ ነይሩ ኦፍ ኮርስ ግን ከዓ ልዕሊ ስጋይን ልዕሊ ነብሰይን ልዕሊ ስድራይን እንተይሉ ሓደ ሰብ ወይ ከዓ መዋጽኦ ንእሽተይ ተረኺቡ እዩ ከምዚ ኸውን ዝኽእል እሞ ክልቲኦም ሓቅታት እቲ ድምጽ ዘይምዃኑ ነቲ ዝነበሮ ክእለት ከዓ ነቲ ንህዝቡ ድምጽ ዘይምዃኑ ምናልባት በባህለ ቢሉ ድምጽ ኮይኑ እዩ ንሰላም ዘሚሩ እዩ ንሰላም ንፍቕሪ ንሓድነት ንባህሊ ንኽብሪ ወለድና እዚ ኩሉ ደሪፉሉ እዩ እዚ ኩሉ ጉዳያት ከዓ ውጽኢት ናይ ሓደ ስነ ጥበባዊ ኣብ ሕልፈቱ ካብ ዘበርክቶም ነገራት ወይ ከዓ መዋእሉ ካብ ዘበርክቶም ነገራት ሓደ እሙሞ ኣበርኪቱ እዩ እዚ ዓይነት ተቃውሞ ዝዋላ እኮ ክመፅእ እንተኸኣለ ግን ኢሪፕሌሰብል እዩ ዘይተኻኻእ እዩ ዝብል ርእይቶ እዩ ዘለኒ ነብሱ ብሰላም ይዕረፍ ብዙሓት መልሲ ዝህብሉ ጉዳይ ኮይኑ ኣለዉ ካብኣቶም ዳን ወዲ መምህር እዩ መልሲ ዝህበሉ ዘሎ ማለት እዩ እስኪ ናብ ናይ ዳን ወዲ መምህር ርእይቶ ክወስደኩም መንግስት ኣብ ናይ ህግደፍ ኣገልጋሊ ነይሩ ፕሮፓጋንዳ ዘርኢ ነይሩ ወይ ገለ ንብል ተለና ሓቅና ኢና በዚ ሕጂ ሒዝናዮ ዘለና ሞራላዊ መዐቀኒ ክንፈርዶ ግን ቁናዕ ኣይኮነን እዚ ማለት ከመይ ይመስለኩም በረከት መንግስት ኣብዚ ናይ 70 ዓመት ሞይኡ ኣማኢት ደርፍታት ይሰሪሑ ዘሎ ካብዚ ማኢት ደርፍታት ከዓ እቲ ዝበዝሐ ፍቕራዊ ሃገራዊ ማሕበራዊ ወይ ከዓ መንነታዊ ስለዚ መጀመርታ ነቲ ጓይላ ዝበሃል ያታዊ ህርመትና ዘመናዊ ቅዲ ገይሩ ስለ ዝሰርዖ ዳርጋ ነቲ ድሒሩ ዝመፅእ ኣሽሓት ጓይላታት ፈጣሪ እዩ ክንብል ንኽእል ኢና ንሱ ጥራይ ዘይኮነ ግን ኣዝዩ ዓሚቕ ናይ ቋንቋ ምልክት ስለ ዘለዎ ከዓ ናይ ሕደማ ቅርፂ ናብቲ ዝለዓለ ደረጃ ይደይቦ ሕጂ እዚ ክሳብ ክንደይ ከቢድ ምዃኑ ሕሰቦ ኣብ ሱሳታት ወይ ኣብ ሰብዓታት እኹል ናይ ትግርኛ መወከሲታት ኣይነበረን ስለዚ በረከት መንግስት ኣብ ሓደ ካብቶም ናይ ሕደማ ስትራክቸር ዝፈጠሩ ገጠምቲ እዩ ወይ ከዓ ቅድሚ ዝነበረ ናይ ጓይላ ቅርፂ ተሪእናዮ 3 መስመር ወይ 4 መስመር ዘለዋ ግጥሚ እናደጋጎሚኦም ስዕስዑ ነይሮም በረከት መንግስት ኣብ ግን ኣብ ትሕደምኡ ነዊሕ ዛንታ ክሰኩዕ ጀሚሩ ብዙሕ ናይ ቋንቋ ጥበባት ከካትት ጀሚሩ ብዓብዩ ከዓ ነዊሕን ቅርፂ ዘለዎን ሕደማት ይክፅሕፍ ጀሚሩ እቲ ኮምፕሌክሲቲ ናይ ደርፍታት ተሪእናዮ ከዓ ወላዞም ሕጂ ዘለዉ ደረፍቲ ክደግሞ ይክእሉ ሓደ ካብቲ ዝበሃል ዘሎ ግን በረከት መንግስት ኣብ 89 ዓመቱ ሞይቱ 89 ሓንቲ መዓልቲ ሃገረይ ከይበለ ህዝበይ የሕዋተይ ደቀይ ዲሞክራሲ ከይበለ ሕጂ ግን ኣብ መጨረሻ መይቱ ሕጂ እዚ ትምህርቲ ወዲ ትኹል የለመለስ ፍሒራ ግዜ ኣለኩም ፅቡቅ ሓሳብ ሎጂካሊ ኣነ ከም ሓደ ሰብ ከም ኢንዲቪጁዋል ኣዝ ኢንዲቪጁዋል ኣነ ፅቡቅ ኣለኹ ኣብዚ ሃገር ካብ ዝኾነ ኣይጋጥመንን ነዚ መንግስቲ ከዓ ይፈትው እንተ ኢሉ ሓደ ሰብ ብሄና ጭብጥን ዓንቀፅን ኢና ክንከሱ ሆነስትሊ ስፒኪንግ ድግፎ ክኽእል ማለት ሲ ኣብ ኤርትራ እንትደጊፎ ስታ ክንብል ንኽእል ያ ውልቀ መላኺ ኢሳያስ ኤቭሪባዲ ኖስ ግን ዝሓሸ ኣማራፂ ስለ ዘይረኸብኩ በቃ ኣብዩ ክፍሎም ሓራይ ሜሮን ነቲ ጉዳይ እዚ ከመይ ገይሩ እዩ ጠቢዎ መሲሉኩም ልክዕ ከምዛ 360 ዲግሪ ሮቴት ትገብር ሓሳብ ንዓ ግልቢ ጠቢሉ ብ360 ዲግሪ ኢንቨርት ገይርዋ ብኢንቨርስ ወይ እዩ ኣቕሪብዋ ማለት እዩ ተረዲኡኩም ይኸውን ከምኡ ዘብለኒ ዘሎ ምክንያት ማለት እዩ ሜሮን መንግስቲ ክድግፍ እየ ስለ ዝበለ እዩ መንግስቲ ዝድግፍ ነይሩ ዝብል እዩ ኣነ ከዓ እንታይ እየ ዝብል ተገዲዱ ፈሪሑ ዋላ ነቲ ሓሳብ ኣይሰማምዓሉ ሲ ክድግፎ ኢሉ እንተይኮነስ እቲ ሲስተም እቲ ስርዓት በዓል ከምዚ ዓይነት ነገር ስለ ዘይፈቅድ ዳ እምበር ሓደ ኪነ ጥበባዊ ወይ ከዓ ስነ ጥበባዊ ብሞይኡን ብብቕዓቱን ካብ ዘበርክቶ ንላዕሊ ልዕሊ እዚ እውን ኣቦና ከበርክት ክእል ከም ዝነበረ ይሕበር ማለት ይሕብረልካ እዩ ወይ ከዓ ኣፋፍኖት ካብቲ ናይ ቀደም ስራሕቱ ክትረኽቦ ትኽእል ጉዳይ እዩ እዚ ኣቦና እንታይ ደኣ ኮይኑ ፈሪሑ እንታይ ፈሪሑ ሞት ፈሪሑ ሞት ናቱ ጥራሕ ኣይኮነን ስቃይ ፈሪሑ ስቃይ እውን ኣይኮነን ስቃይ ፋሚሊ ስእነት ነፃነት ፈሪሑ ስለዚ ኢንዳይሬክትሊ እዚ ኣቦና ሱቕ ብምባሉ እቲ ክልተ ሓቅታት ብሓንሳብ ብፍርሒ ተዋሒጡ ክነብር ከም ዝኽእል ካሊእ ሓቂ እውን ካብ ዘርኣዩ ሰባት ሓደ እዩ ሜሮን ግን ይድግፎ ስለ ዝኾንኩ ነቲ ስርዓት ፈታዊ ስለ ዝኾንኩ ኢሉ እዩ ብኡ ቀፂሉ እዩ ዝብል ማለት እዩ ወል ነቲ ንዕኡ ዝሰማምዖ ኣርጊመንት ክወስድ ንቡር እዩ ዋላ ሜሮን ንኪሮስን ሰልጥነን ኣሜንኩም ተኸዲኡ ዝገርመኒ ዝብል ጉዳይ እዩ ኣብዚ ዘሎ እስከ ንስማዕ ኣሎ
برغت منقستا بجقنا قبلو ناتو ريتوي تحدخا جقنا يكونن قبلو ناتو ريتوي دك عدنا قن كبرخا حلو قال ملا قلز بالكومنتات نرنيرنا انا باقي يحزن مشالو برغت منقستا بجقنا سلا زبلسي تقولو ز سرحو تقولو ز غبورو تقولو ز بركوتسي بايتا خدو دقو مالتي مجي اي حفاشكم اي بزح غزي بزغنا داتس واي نغا حفاش مركز كتقبر يبلكان نفسها صراحه قالي خا مركز كتقبر زلكان بر اندحري نحفاش مركز غيركا تسرح عليها ابينا اواني زدربيكا ونا يتفلطني خا مخنياتو رغصنيا يكون كان كساب معسك خيد خل مسخا حفاش مالتي بزغنا اتو برخت تزغبرو غير ولو تزبركو بركيت ولو انت بحماق دي تنشوات كفل على نوري نسبات كمزيلكم يلكا ساو كياتا شجر تفطر زلاتا اسغات حسبو طراي سبات كحسبو مدلاي كياتا شجر تكون زلا حجنا عنا وانت زاربنا زلا عنقرر تبلن زلا انا بقول كايس نسايا سبات دلايم كحسبو كلهم حجي كفلومي كالو سيريتو ناي سبات فريهم ريتو خو قارص دي زدل زلو بقاتي اتموسلوس كتصحف ناصنتكو وهاب كخلالو زخونه سب انا نيساس كاليو اب ايرترا فتحو كلهم بر فتحو كلهم بحطيرو فتحو كله قوام كله طعيم محدرا كلهم بر نيساس نمقيار وين السلعات نمقيار بر حزب ايرترا نمقيار يكون العلامانات زيهم سبات زيهم بقلص بلو خالو ابي احمد يتوبلو خالو بقلص بقى بقلصي حابيهم قال ما لا يكون نزبلو خالو نيساس لاينا سلازغونه سياس كنت هاي مسلكة فتيها سليكازي تجابها يكوكولا تقامها يكوكولا عندي يوم تاني كم تاني سريع درعها بشر الأسد تاجر نتوم مزبحه مساعدهم درعهم مسكونه تكون نبرة انترنت نراشة ياخذ بتقول مكرامن سجيبه بتوم هزبيهم سجيبهم أبي أتراخا سكنا هابن السيمتين سفرها هتلقسي يكها بيت غرصانيها تتنك يكها أنا تسفرها هتلقسها عند هر إسيات سفرن دحر كوينو وي السرعات يقدر سفرن تدع كوينو نعوغة القصول تخيل ميكانيزم يخاتفتر حتى انت هذا بلاك هذا اللو ازدن بتقاومه لتحت يزعب بخمسة لايد النشري خيال لخات نتحت مريض صغير نلعال الزبحال تشمية بول سكنتم تصور لو تيلن باقوم دوقع يلن باقوم دغير يلن باقوم كفانات يلن صحك بلن تريقين زبيرة ترى قدناي قال سوخي قبل فوق يلفتير فنفن النايب يوزقل له تايب بحال بسيري له يوزقل سقل بسيري له زبيرة ترى نمسلو كويت قاليسو ህዝብ ኤርትራ ንመሰል ጽቡቕ ገይሩ ይፈልጦ ግን ከምዚ ከማኹም ደለዎ ትሕቲ ሃገራውነት ናይ ረብሓ ምስ ረኣይካ እቲ ደሎ መስልጣን ኣይሸናይ ኢልካ ጠጠው እዩ በቃ ንዑ ደግዲፉ ሕጂ ኣመንጊካ ስኻ ከተውከቶም ስኻቶም ፀለውጥ የለን ነቶም ብፅዖትካ ከማደም ለምሳይ ከምዚ ኢላ ናይልካ ንገሮም ኣነ ግን ክፀንሐካ ምዃነ ሎሚ ክፀንሐካ እየ ፅባሕ ክፀንሐካ እየ ድሕሪ ፅባሕ ክፀንሐካ እየ ኣቦኻን ሓትነኻን ሒዘ ክፀንሐካ እየ ኣቦ ሓጎኻን ሓወቦኻን ሒዘ ክፀንሐካ የቀኒለ حراي زندينا ويكازم قدميهم صنحو كلهم زبلو زلو نحنا عدي كنلوط ايكوننا نقالس زلنا سرعات كنلوط امبر زبل كلايكا نايفرح تقاومو حسابات قليهم زنصبارقو اوف كورس سب امساسيلو لوجيكال كوينو بتا تسفوم ود نغوس زبلا زلوسي تاو وقعس ندحر تقالس كوينكا 40 عامت 80 عامت كودلكا خليو موستبرال ونكت موت خليخا وصي انتيم صخا لوط انتيم صخا ايلو خزاربا سلازي دفر امبر نسا مالت يا ترجمه أغنى عبي لخنا نقولكم كلكم سبك قوام من حركوينو توم كلهم ميجرات نعيد أقوم نزبلهم كوسري خليو جن وتنصب له زلوخا أحد خا ليميتات كلوه يجبأ كتسألي انتاي كمت أني خل انتاي نايزي صعبينو كونسكونس بهالنجار كريو كردو أك خلال لوزبل أنا ون زسما معلو حسابي كم حساب مالتيو نايزن ولا حساب كأ سؤال كأيو مالت كساب حجي نحنا أنا عميسنا نمرح نيرنا نحنا زولنا يخون نيرو حجون جن كم إنا هنكون ولا ندأرجنا أنت لناسي بصور نيفر كونا يخلن زبل حساب اللون بتعم أزيز جرم جود دايو فري زبل تحسوا يو كابتوم كلهم زرعنا يوم مالتيو زدن أوني وأنتو جن أبدي على ما المحفتي يقولوا من قبل كتب الياسي كابي مزيت اللي يدخلوا تحت هاجراونوت حمام ناي سلطانيكو كمزي مشانكا دحركاكو سمعنا نغركا نمن يوم مخمر حزيوم كمزي دا قبرت سنمن يوم كمر حمام ناي سلطان بالحمام نعت حساسبا كلوط يكون نقدر يزلوز ارتي سيمو تزاربو زربات غير مالتي او كنا عنا انت تلناهم كل سايدلن ياب هاغيرنا قال اب هاغيرنا بلكالو ايكون اندوزي بورت ود فولت اذن احنا ابز سدت نفلطو مش ابز يروباتات قال تطبو مالتي تطبو كله بهاغري كله دس بلن رديكا
نحنا زدلنا قديتنا أبغى قلنا تاي نري نتاع نقبر نوع بعنا ينفتح تردي خاني زي بزي حطو بزي مغنيت ويدما بزي زي بلا كله تي سبدليو منم يتراو أو بيدلي تردي خاني صبوا نقدر ترمش أجسام هجري حتى مع التتأتو إذا تمني له مناس صبوا نجري نحنا خم حبيشة جن نزي إنترنت أبسدت مش أو هجرنا مش هيرخمنا بيتا يفترنا أو هجرنا يبلنا زي كهذا حكي أبزر رخيمنا لنا بيتا رخيمنا أبسدت بقوبون تقوم لنا انتهي نقول لنا تردي خاني نحنا خمس خنو ودادر أيدلنا خطر كل خاص انتهي سلزرا أخوي أبز نورا در لنا نحنا ديكون بال عدلا حراي أتي مخنيات قدفو أتي مخنيات فيلمون حوي نؤسيخا يرد كايو دحان نمنتايل كان صقام تخد كم زلخا انا ون يردنيو اتقديمه زنغركا ነገር ኢንተርኔት ንጽቡቅ ክትቀመሉ ትኽእል ንሕማቅ ክትቀመሉ ትኽእል ባዕልኻ ንስኻ እምበር ካልእ ሰብ ኣይኮነን ንስኻ ንባዕልኻ ንጽቡቅ ክትቀመሉ ትኽእል ንስኻ ባዕልኻ ንሕማቅ ክትቀመሉ እትኽእል ክልቲኡ ዕድልን መደብን ተዋሂቡካ እዩ ካልኣይ ከዓ እንታይ ዝበሃል ከምዚ ማለተይ ንስኻ በአግባቡ ትጥቀመሉ ስለዚ የለኻ ኣብ ኤርትራ ውሽጢ ግን ሓደ رابعي كفلي زمهر وي شامناي كفلي زمهر وي هاي سكول زمهر ناي فترة بعلم مويا كون دليس زلون رؤسو أمرون تالنتن زونن منئسا يلن للكام حساب مو أي زي كم تأنا زتقمل ندي تقمل للكام حساب كالي يقول دايو اتصال ساي إن إيتاي سقادو بليعخن نو مسكالوني تحاسيما يوم زبهالا بهالا لو نسخة مسكالا أخيانة هزبي هاي كخقبرو لنيري لكا توسن نمعلها جن أبصبو ترانزاكشن زلوا فتنا إنترنت كونكشن زلوا نسبات كيركا أب أونلاين ترخبولو دحنا دقني خي حفتي قالت ولا بصراحة بتاخذين كاتنبر على خامش سو نسخة نتوما بوش تعد زلوا ناي تكنولوجي نجر سينوم زنوبر زلوا سبات دمس أخذ كونهم أي تخلن أي تدلل منيخا كتعملوا له منيخا تفتن زلخا مبل سال سايد ما فلوت يو حلم فريخا كيدك أسكا أي حدرن كم دي عينت نجر كمسيو إيلكا كابسلت أنا تعطيها ختنبر زكال نجر يكونن no country can escape from the effect of globalization بهلا له نايسلت أنا تقلال لاني علم مغيار كونتاتسي نحن تعدي كمحراخ قدفة أي كألنيو وي ببوزيتيف تقوليوا بوزيتيف التواتات اتيها تقبيلا مستنع عدا بهلا السمامي عاكد قصر اللوا تزي كوينو أب دارك إيج كمتي نحنا زنبرنا يا مالتيو كلوز الدر بوليسي تختيلكا نابت فأتيها تمرح زي دحار غيرنا زلون على أفريقيا هم أفريقيا أتري أزلها مالتيو كاب تكنولوجي ندحري التاريخ نازلنا له قداي سأن سئنت حكمنا نعنا قتلنا زلو حمامات قبل علينا تشيلهم زناورو زلو قلقليون أي تكنولوجي وصيت سلازي بالنايو يكون عندي يمر سلازي إذا قداي زي خمزلو خوينو نسخة نتنجر نتسقام سلزبل كايو نتسقام إلو زترف النجار يكونن قبلك زد المالتيوم. مخنات للوا بيرم الحاسبولو نو يخوني تقرأ فترات تقرأ فترة ثلاثة ما اللي تقرأ من ربحانيو لهزبيو حزبنا بيلو عنده تايلكي تقرأ عرسي خوينا الأخير عرسي اللي جبره ودم هلوا أي هلوا تأيو ما هلوا دس ملني emotional attachment إني هنا تاريخي قرنية إني هنا ناجياتنا أيو كلنا خفينا لنا عند دما بس بيسوس كابلو خونس لله ناي تقرأ ودابة التحسبا مرأي مالت لا أنا عودي نجريو هم تاوكوينا ترى يا حامل حسام تلهم هم توهلا يا بالتحسبا ببلجة ويناتسي معراب تقرأي حوحاتس معراب تقرأي تقوللاس فيكيو لبلنا لولا مخناتني فتحدث معراب تقرأي همزو حوحي ندحرنا وتسقينا البار كونو شعبيات تقامون تحدى مخنات معراب تقرأي اندحر تقرأي موليسات توخينا تو يقبع لأيو أكاد جزءاتنا يمكن اندحر already تو مريت حرافه أب حوحات أب شعبية للوا تمور كاسنة ويتلت أفنت قنسيو يبون قري مخنياتهم خالي أمارات ستات لمرأي ستجمر خالي كوريدر سلا لخفت إذن إذا شعبية أيدي لمنتان أو أكحزول أو تحتي أكونو الحمد لله يمكو الزومي أمونغو إيرترا إثيوبيا دلدل خوينا الحمد لله تشالو لله مسمى تغكلي زرد أن سورخيبه تماساسالي رئيتو لنا مزحاوي قصللو تو وقعي تماساسالي يو مستأنا زهبو رئيتو مبزحتو غزه معراب تግራይ بعلو حيزو كبقع وي كا بتزاوار ايد
ዓፂዎን ተብቅዕ እንተሎሲ ልክዕ ከምዚ ማለት እዩ ማይ ተኸልኦም ዝመረር ነገር ተብልዖም ዳሕራይ ከኣቲ ማይ ትሸጠሎም ከምኡ ዓይነት ኣካይዳ እዩ ዝኸድ ዘሎ ማለት እዩ መንግስቲ ሻዕብያ ንባዕሉ መንግስቲ ኢትዮጵያ እውን ብተመሳሳሊ ከምኡ ዓይነት የብ ልዕሊ ትግራይ ዝኸይድ ትኸይድ ንሱ እዩ ተኸልኦም ዘን ምስ ፀምኦም ማይ ትሸጠሎም ከምዚኣ ዚ ዓይነት ኣካይዳሲ ንሕና ዘይንፈልጥ መሲልዎም ከምዚ ዓይነት ኣሽካዕላል ኣብ ልዕሊ ርእሲ መንእሰይ ክፃወቱ ድልየት ዘለዎም ኣመራርሓ ይኹን መንግስታት ይኹኑ ፓርቲታት ይኹኑ ወዘተ መራሕቲ ሃይማኖት ኩሎም ኣለዎ ማለት እዩ ሶ ንሕና ግን ንፈልጦ ኢና ክንነግረኩም ንደሊ ኢና ዝብል ሓሳብ ክነመሓላልፍ እደሊ ንፈልጦ ኢና ኣቐዲምና ንፈልጦ ኢና እዚ ስትራቴጂ እዚ ዳርጋ ሎሚ እናወደቐ ዝኸድ ዘሎ እዩ ካሊእ እንተሎ መሃዙ እንተዘየሎ ግን you failed we nailed it by the way ንሕና ኢና nail ገርናያ ሳትኩም you failed it በቃ ወዲቕኩም ዘለኹም ኣካይዳ እዩ ፍሉጥ ከኣኒ ማለት እዩ ናይ ሎሚ ዓንቲ ቪድዮ ነዚ ዝመስል ክሳብ መወዳእታ መደብ ይኹም ተኸታተልኩም ብዘይ ዝኾነ ይኹን ፀገም ኣብ መወዳእታ ድማ ሃናፃይ ርእቶ ገዲፍኩም ስለትኸዱ ብጣዕሚ ከመስገነኩም ዝደሊ ልዋም ቀነ ክኾነልኩም እንዳተመነኹ በዚ ቪድዮ ሰናበተኩም ሳኹም ፀናሕኹ ሽደኔ ቻው ደሕና ቀኒውታ Good light. نحن حضرت حواتي ما نطيب